اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزاقا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجل فرج آل محمد بلند صلوات تعداد کافی آواز تھوڑی کوشش کرو سارے بلند آواز نال صلوات فطری گلے بندہ تھک پاؤں دے لیکن جڑے بندے نو سلوات آندی ہو پڑھے جنہوں نہیں آندی نال والے کول سن کے پڑھے پڑھے بلند آواز نال محمد نعرہ تکبیر بلند آواز نال بھائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنہ تلانت پاک محمد دھید قاتلہ تلانت عزداری دشمنہ تلانت عزداران دشمنہ تلانت سلوات ایسی پڑھو ذکر جنت بڑھ جاوے مالک تو ڈٹو رہے قبول تے منظور فرماوے میرے بھائیاں دی محنت نظر نیاز لنگر ادا کریم دی پڑھائی میں حقیر دی نوکری حسین بادشاہ دی کریم اما اپنی برکت قبول فرماوے اتنے قدم ٹر کے آئے ہو مالک تھوڑا قدم قدم ٹر آئے عبادت شمار فرماوے اجازت ہے جی میں رشتے وسطیاں کا ذکر شروع کروں وقت ضائع نہیں کرنا کیونکہ ڈیوٹیاں ڈھیر ساریاں اور کافی عرصے دے بعد وعدے تے پورا اتر سکیا بھائی ہوراں کول حاضری ہوئی جناب دی زیارتوں میں شرف حاصل ہویا ایک سطر پڑھ کے میں ویک سمے کتنا پڑھنا ہے اجازت ہے جی میں ڈیوٹی شروع کروں تمہاری غلط فہمی ہے کہ تم ہم کو مٹا دو گے دعا فرمے زبان بڑی سوکھی جی گل میں شروع بولنا بول تیری مرضی تو داد دے پھر بھی میں امام حسین دے ذاکرہ تو نہ داد دے پھر بھی میں امام حسین دے ذاکرہ تیری داد واسطے نہیں اپنی عقیدت واسطے میں سطر شروع کی تھی تمہاری غلط فہمی ہے کہ تم ہم کو مٹا دو گے تمہاری غلط فہمی ہے کہ تم ہم کو مٹا دو گے کیوں ہمارے ہاں تو لاکھوں سے 72 جیت جاتے ہیں ساتھ سلام جڑا ہاتھ رکھے میں بسم اللہ کراں ہمارے ہاں تو لاکھوں سے 72 جیت جاتے ہیں ہمارے ہاں تو لاکھوں سے 72 جیت جاتے ہیں ہمارے ہاں تو لاکھوں سے 72 جیت جاتے ہیں جڑا بندہ حسین دے پتر دا ماتمی اودی جتی میں دے سر دا تاج جڑا بندہ حسین دے پتر دا ماتمی نہیں اس بندے نو او دا واسطہ جنو مندا اٹھ کے ٹر دے میں اس بندے تے راضی ہاں جڑا حسین دے پتر دا ماتمی ہے بندہ سر چاوے بندے ادن شیعہ ماتمی درجن باجی میں پاکستان دے ہر منبر تے اکھا کمینی ماں دا بچہ تو کوشش کر دے ماتمی درجن یہ نہیں ہو سکتا دی وجہ کے لیے کرم حسین کا مجھ پر مزید ہو جائے مروں تو لحد میں مولا کی دید ہو جائے دردے کیوں نہیں عجیب جذبہ ہے ہر ماں دعائیں کرتی ہے خدا کرے میرا بچہ شہید ہو جا نداری ماں میں ہاتھ بلند کر کے بولا بولے لال کل اندر جوانی مانو جوانی رج مانو عجیب جذبہ ہے عجیب جذبہ ہے عجیب جذبہ ہے ہر ماں دعائیں کرتی ہے خدا کرے میرا بچہ بولو یار خدا کرے میرا بچہ خدا کرے میرا بچہ اس بندے دے کول آ کے انہوں سلام کرسا جڑے بندے دے کنا تک آواز ہی اور اس بندے صرف سر ہلایا پھر سمجھو ساڈے والا نہیں جڑا مجلس وچ بہ کے سر ہلاوے وہ سمجھو ہاتھ کول پاویں بھائی جڑا مجلس وچ بہ کے سر ہلاوے وہ ساڈے والا نہیں بڑے آرام نال میں سطر رکھنی میری سطر نہیں قبلہ محسن اقبی شہید اللہ درجات بلند فرماوے انہاں دیاں سترن گل میں آرام نہ لکھنی متھے تسی ایک دوسرے دے ویکھے ودن ہمت ہے اگر تجھ میں تو چھین کے دکھا یہ عشق اہل بیت ہے باغ فدق نہیں ویکھیا جے ایک دوسرے دا متھا جے متھے تے وٹ آیا سمجھ لگدا سی او اپنے والا نہیں ہے
ہمت ہے اگر تجھ میں تو چھین کے دکھا، یہ عشق اہل بیت ہے قبلہ جب جب رضا، یہ عشق اہل بیت ہے۔ ساری باغے اجے بھی کچھ بندے حیران ہو گئے، چلو اس تو اگلی گل کر، یہ عشق اہل بیت ہے باغے فدک نہیں، اللہ تھوڑی جنگ ناراض فرماوے، یہ عشق اہل بیت ہے باغ فدق نہیں۔ میں پہلے آکھے ایک دوسرے کا متھا ویکیا جی، حالات بھی تھوڑے سامنے اور موسم بھی تھوڑے سامنے، پتہ لگ ویسے بھی کتنے کتنے مسئلہ ہے، کہڑے کہڑے شجرے چ مسئلہ ہے۔ یہ عشق اہل بیت ہے باغ فدق نہیں، یہ عشق اہل بیت ہے باغ فدق نہیں۔ شاید لفظوں پہ غور کریں اور دعا فرمائیں، میں اگلی سطر آکھاں، یہ عشق اہل بیت ہے باغ فدق نہیں۔ ممبر پاک تے کھڑا ہو کے حسین بادشاہ دے ذکر بار بار پیادہ لب پہ رہتا ہے ورد ہر دم نادے علی، بن موڑے دشمن کی گردن موڑ چکا ہوں، جب سے لگایا ہے چھت پہ میں نے غازی کا علم، میں آدھے محلے کے نکاح۔ اللہ تو عزت دے، اللہ تو عزت دے، اللہ تو عزت دے، یہ ہاتھ کسی دے محتاج نہ ہو، سارے بولو ہاتھ بلند کر کے حیدری۔ میرے بھائی دا حکم علی، پورے ملک دا مجمع اور ممبر دی عظمت دی قسم، آج دے دن دی قسم، میں کوئی ذاکر نہیں منوانی، بہن تے بھرا دا کرم ہے، میری داڑی نہیں لتھی بہن تے بھرا دے ذکر چایا، ہن حسرت نہیں میں داد لواں، اتنی دادا بہن تے بھرا عطا کیتیاں۔ قصیدہ مینوں یاد نہیں، 5 دسمبر غم شاہ کربلا مجلس تے میں پڑھیا، اس تو بعد میں لاہور وچ نہیں پڑھیا، جان کے نہیں پڑھیا۔ وہ بھائیاں میں ممبر تے آکھے جو قصیدہ پڑھو، قصیدہ پڑھنا ہے پنجابی زبان دا، حسین بادشاہ دی عظمت دا، جنہوں پنجابی بھی سمجھ نہ آوے میں سیدھا ممبر تے آیا ہوں، میرے حصے دا ٹکر ہی کھا لے، جنہوں پنجابی بھی سمجھ نہیں آئے۔ اسلم جی اجازت ہے سناوا قصیدہ، پنجابی جنہوں سمجھ آ گئی میں تھوڑے چہرے تو پتہ لگ جی، سناوا قصیدہ جی۔ اللہ تے حسین دے، اللہ تے حسین، نہ بول نہ بول، بس لفظ سن، اللہ تے حسین دے ایک جے مزاج نے، اللہ تے حسین دے ایک جے مزاج نے، او وی بے نیاز اے وی بے نیاز، صدقے صدقے صدقے، جڑے حسین بادشاہ دے ماتمی ہو، اللہ تے حسین دے ایک جے مزاج نے، او وی بے نیاز اے وی بے نیاز، پھر دوواں نوں جہان تے بندہ کوئی نہیں جاندا، او وی ایک راز اے وی ایک راز، صدقے میں بسم اللہ کراں جی، مقصد پورا ہو گیا، او وی ایک راز، او وی ایک راز، اللہ تھوڑی نیند راز فرماوے، او وی ایک راز اے وی ایک راز، او وی بے نیاز اے وی بے نیاز، گونگا یو بندہ جڑا ٹکر حسین دکھاوے، مجلس وچ بیٹھ کے سر ہلاوے، سر جاؤ کون حسین کون اللہ، ماتمی بولے جڑا ماتمی نہیں اودی داد نہیں چاہیے، کون حسین کون اللہ، میں پیادا جی میں ہوں دا سجدہ ساڈے سینا اُتے فرندے، اویں ایندی آزاداری بندیاں تے کر دے، حسین دے پتر دا ماتمی سر جاوے، جی میں ہوں دا سجدہ ساڈے سرا اُتے فرندے، اویں ایندی آزاداری بندیاں تے کر دے، کیویں ہووے او مسیت وچ ہووے بارگاہ اندر، اوندی وی نماز اے ایندی وی نماز، صدقے صدقے، اللہ تعالی عزت دے وے، یا اون دی وی نماز، این دی وی صبح دی مجلس شروع ہے، اور اج ذاکرین کافی سارے جڑے موجود ہیں، باوے امر شاہ جی تشریف فرمائیں، میرے بعد ڈیوٹی ادا کر سن، اور بھی مولا دے ڈھیر سارے مداقان تشریف فرما جنہ مجلس پاک تے خطاب کرنے، میں ایک سطر پڑھن لگا،
ਮੈਂ ਇਹ ਹੱਥ ਵਧੀ ਖੜਾ ਜ਼ਵਾਰ ਹਾਂ ਬਹਿਣ ਅਤੇ ਬਿਰਾ ਦਾ, ਇਹ ਇਹ ਮਿੰਨਤ ਅਤੇ ਮੈਨੂੰ ਦਾਦ ਨਾ ਦੇਵੇ, ਮੇਰੀ ਸਤਰ ਵਸੂਲ ਕਰੀ, ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੈ, ਅੱਲਾ ਕੌਣ ਹੈ, ਸਿਰਫ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਕੌਣ ਹੁਸੈਨ ਕੌਣ ਅੱਲਾ, ਕੌਣ ਹੁਸੈਨ ਦਲਤ ਸ਼ਾਹ ਜੀ, ਕੌਣ ਹੁਸੈਨ ਕੌਣ ਅੱਲਾ, ਕੌਣ ਹੁਸੈਨ ਕੌਣ ਅੱਲਾ, ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਗੱਲ ਕਰਿਆ ਮੈਂ ਪਿਆਦਾ, ਜਿਸਮੋਂ ਬਗੈਰ ਹੋ ਕੇ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ ਏ, ਇਹ ਵੀ ਬੇਵਜੂਦ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਉੱਤੇ ਬੋਲ, ਇਹ ਮਿਆਰ ਹੈ ਲਾਹੌਰ ਦੇ ਸੁਣਨ ਦਾ, ਇਹ ਮਿਆਰ ਹੈ ਅੱਲਾ ਤੇ ਹੁਸੈਨ ਯਾਰ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਆਓ ਬੇ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ, ਗਾਜ਼ੀ ਤੁਹਾਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਵੇ, ਸਖੀ ਤੁਹਾਡਾ ਟੋਰਾ ਕਬੂਲ ਤੁਹਾਨੂੰ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਭਾਈ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ, ਲਾਹੌਰ ਦਾ ਚੁਣਿਆ ਔਰ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦਾ ਚੁਣਿਆ ਮਜਮਾ, ਆਹਾ ਬੇਸ਼ੱਕ, ਅੱਛਾ ਜੀ ਮੈਂ ਕਰਦਾ ਐਲਾਨ, 20 ਮਾਰਚ ਰਸੂਲਪੁਰ ਬਸ਼ਰਤ ਜ਼ਿੰਦਗੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ ਜੀ ਸਦਕਾ ਮੌਲਾ ਦਾ, 28 ਮਈ ਮਰੀਦਵਾਲ ਆਬਾਨੀ ਹੈ ਜੀ, ਹੈ ਬਸ਼ਰਤ ਜ਼ਿੰਦਗੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ, ਜਿਹੜੀਆਂ ਜੀ 10 ਰਜਬ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉੱਥੇ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ, 5 ਰਜਬ ਪਖਿਆਲਾ ਉੱਥੇ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ, 4 ਜੂਨ ਬਦੋਮੰਦੀ ਉੱਥੇ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ, 1 ਜੂਨ ਅਦਲਤ ਸ਼ਾਹਰਾਂ ਕੋਲ ਉੱਥੇ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ, ਜਿਹੜੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਡਿਊਟੀਆਂ ਜੀਂਦਾ ਰਿਹਾ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਹਾਜ਼ਰ ਹੋ ਸਕਦਾ, ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ, ਨਸਰ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਤਸ਼ਰੀਹ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਮੇਰੇ ਭਾਈ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਗੱਲ ਮੁਕਾਈ ਵਿਲਾਇਤ 'ਤੇ, ਅਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਨੇ ਮੈਂ ਵਿਲਾਇਤ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾ, ਔਰ ਇਹ ਸਰਕਾਰ ਦਾ ਮੈਂਬਰ ਹੈ, ਇਸ ਮੈਂਬਰ 'ਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹੈ, ਝੂਠ ਬੋਲਣਾ ਮੈਂ ਮਾਸ਼ਰ 'ਚ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਮੁਜਰਮ ਹਾਂ, ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਵਿਲਾਇਤ ਦਾ, ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਦਾਦ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ, ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਵਸੂਲ ਕਰੀ, ਫਿਰ ਮੱਥਾ ਵੇਖੀ ਵੀ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਮੱਥੇ 'ਤੇ ਵਾਟੇ, ਫਿਰ ਦੁਆ ਕਰ ਛੋੜੀ, ਮੇਰੇ ਆਉਣ ਦਾ ਮਕਸਦ ਪੂਰਾ, ਸੁਣਾਵਾਂ ਕਸੀਦਾ, ਕੌਣ ਹੈ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਅਲੀ, ਇਹ ਪਰਮਾਤਮਾ ਹੈ ਕਹੀਂ ਉਹ ਮਹਿ ਇਲਾਹੀ ਸਹੀਫਾ ਮੈਂ ਇਹ ਏਲੀਆ ਹੈ, ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਹੋਇਆ ਉਹ ਤਾਂ ਤਵੱਜੋ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣ ਸੀ, ਪਰਮਾਤਮਾ ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ ਸੇ ਮੰਗਤਾ ਹੂੰ ਕਿ ਉਨਵਾਨ ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ, ਮੈਂ ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਨੀਂਦ ਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ, ਨਾ ਬਈ ਨਾ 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 ਨਾ, ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦੇ, ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ ਸੇ ਮੰਗਤਾ ਹੂੰ ਕਿ ਉਨਵਾਨ ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ, ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ, ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ, ਹਰ ਰੰਗ ਮੈਨੂੰ ਆਉਂਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਦਿਲ ਨੇ ਮੈਂ ਸਰਕਾਰੀ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਪੜ੍ਹਾ, ਕੌਣ ਹੈ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ, ਮੈਂ ਪਿਆਦਾ ਮੈਂ ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ ਸੇ ਮੰਗਤਾ ਹੂੰ ਕਿ ਉਨਵਾਨ ਮੇਰਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਹੈ, ਮੈਂ ਕੁਛ ਲਫ਼ਜ਼ ਕੁਰਾਨ ਮੇਰਾ
جبی میں صدقے صدقے علی ٹھونکے جی میں پیا حیدر علی اللہ توڑی زندگی دراز فرم بات مکمل سمجھے میں پیا دا علی ٹھونکے ماری کی جب آزتی میں شیطان ہے جو تمہیں سوچتا ہے بسم اللہ کرا جی بسم اللہ کرا جیو پہ شاباش اللہ تعالی نے دراز فرماوے اے علم لدونی اے رب سلونی وہ شیطان ہے جو تمہیں سوچتا ہے وہ شیطان ہے جو تمہیں سوچتا ہے غازی دا واسطہ ہی گھر جا کے بیٹھ کے سوچی میں پڑھیا کی تو سنیا کی وہ شیطان ہے جو تمہیں سوچتا ہے کون ہے میرا مرشد علی لوگوں کو مخاطب ہو کے میں پیادا تو اس کی ولایت سے کیوں بھاگتا ہے کہ آنکھوں میں جس کی خدا جاگتا ہے صدقے صدقے تو اس کی ولایت سے کیوں بھاگتا ہے ایک بندے نے پوچھا کون ہے بسم اللہ کرا اے دری ایک بندے نے پوچھا کون ہے ایک بندے نے پوچھا کون ہے اچھا جی ایک دو منٹ نو جماعتی سانی کوئی شک نہیں جی بانی ہے میں کردا ہوں جو اعلان کردا من گیا نو جماعتی اسانی گجرات بشرط زندگی جی میں بانی ہوں 19 مارچ بنتا ہے نو جماعتی اسانی ملک دے نامور ذاکرین اوزائے قلام اور علماء کرام خطاب فرمائے سن صبح صبح شروع سی تے رات تک مجلس ہوئی سی نو جماعتی اسانی قصیدہ پڑھن لگا جی بس وقت نہ ضائع کر بھی میں ایک لفظ آکھاں ناراض بھی نہ ہو اللہ امام حسین تینوں شفا دے وے پاک بی بی تینوں عزتاں دے وے غازی تینوں وڈے رنگ لاوے پورے ملک دا مجمع اکٹھا ہے میں ایک قصیدہ پڑھن لگا جی قبلہ احمد بخش بھٹی مرحوم جنہاں دی قبر دی مٹی کھا کے لوگ ذاکر بن گئے علامہ عباس دی قسم ہے اور ممبر تے کھڑا اس ذکر دی قسم ہے جڑیاں دیاڑی ہے اج میں ڈیوٹیاں ادا کر کے آیا 4 تو 5 میں 6ویں ڈیوٹی ہے جی میری اس تو بعد میں جتھے جانا ہے جانا ہے میں یا علی مار لے نعرہ جی میں یا علی یا علی اللہ تیری زندگی دراز فرما مالک تندرستی دے وے ماں پیو نصیب ہوئے اللہ تیری خوشیاں ویکھن ماں پیو بابا جی بھاگر شاہ جی لفظ میں پڑھ لگا قبلہ احمد بخش بھٹی مرحوم مینوں داد نہیں چاہیے بزرگ جڑے بیٹھے چٹیاں داڑیاں والے انہاں دی دعا چاہیے ضرورت نہیں میں انہاں نوں کاپی کراں لیکن میں کوشش کیتی ہے طرز انہاں دی لفظ میری میں فرد ثانی پڑھ کے ویکھنا بھی میں اگلا شعر بھی پڑھنا یا کوئی نہ تیار ہو جی پڑھا قصیدہ لاہور والے ویکھا جی پڑھا قصیدہ تواڈے وچ بھی کس معیار تے جا کے سن دیو جیڑا وی بندہ ہے دل دا حقدار نے او کدی مصطفیٰ دا او وفادار نے زمین پتہ
نماز جا رہی ہے فرد ثانی تے میں اس بندے نو سلام کرسا اور لعنت بھیجن دی لوڑ ہی نہیں اس بندے تے جے متھے تے آٹا ہے آپ پہ پہنچ جانی ہے جے بندے دے متھے تے خوشی آ گئی پتہ لگ جڑا فرد ثانی سنی ہے جیڑا ابن علی دا آزادار نے سارے بولو بسم اللہ کرا جوانیاں مانو پانچ کروڑ دل نارا لبی سارے بولو حیدری میرے وڈے بھرا میرے پیواں دی جاب اوے اختر شورا مینوں 5000 روپیہ دتا سی میرے لیے 5 کروڑ ہے ہور جتے جتے دل نے ترگڑی ہو میں شیر پڑا میں بسم اللہ کرا او یقین علی دے دنیا تے او یقین علی دے دے دنیا تے جیڑا ابن علی ہو گیا اس بشر تے خدا دا ود گئی نیاز ود گئی ہو گیا اس بشر تے اللہ امام حسین عزت دے ہو گیا اس بشر تے خدا دا کرم ہاں جی لکھ واری جی لکھ واری جی ذکر جو امام حسین دا میں شعر مکمل کر دیواں جی قبلہ بھٹی صاحب دی طرز جنہاں دی قبر دی اور بھٹی صاحب او ذاکر جنوں پاک بی بی آکھیا باقی سارے حسین دے ذاکر تو میرا ذاکر شعر پہ پڑھدا لفظاں تے غور کرے میں پیادا ہو گیا اس بشر تے خدا دا کرم جس لچایا پاس تیرا علم او نمونا گلازت دہے دوستو جیند دل وچ علم دے علم دار نہیں ولی وطن تے دریوئی جنگلان دی بہت سارا پڑ گیا ہوں بھائی جتنے جگہ ملے رکیا بھی وسیم بھائی 2 منٹ میں 2-17 آکھنا چاہنا دلے بھی میں سارا دن امام حسین بادشاہ دی پاک اماں دے دکھاں دے حوالے نال مجلس سے باقی رکیا بھی پیچھے میں 2-17 آکھا آؤ وسیم بھائی ولی بسم اللہ ولی وطن تے ڈری ہوئی جنگلاں دی ولی وطن تے ڈری ہوئی صبح دی مجلس شروع ہے کسی دے پتر نو کوئی تماچا مارے او برداشت نہیں کردا میں ایک لفظ بدلتا بابا جی ولی وطن تے مکی ہوئی موڑاں دی اجے بھی کسے بندے ہائے کیتی کسے بندے ہائے نہیں کیتی ایک لفظ میں ہور بدلدا آجا پیاں ولی وطن تے باج پھراواں دے نواز شاہ پتراں دی زندگی ہوئے وسیم بھائی دا جلسہ 4 مارچ میں ملتان شاہ شمس ممبر پاک تے پڑھ رہا ہوں ایو 70 میں آکی ولی وطن تے قبلہ لیاقت حسین سمندوانا صاحب میرے بعد پڑھنا ہونا اتھے میں ایک لفظ آکھیا انہاں مینوں پچھو آکھیا بھی لفظ بدل دے جڑا لفظ انہاں آکھیا اس تو بعد گواہی دے صبح میں ممبر چھوڑ دیتا مینوں ماتم بھی واپس لے تے میں پھر 70 آکھی 70 میں ایک آکھن لگا جڑی انہاں آکھی 70 نہیں موت ہے لاہور وچ پہ پڑھدا میں آکھیا ولی وطن تے باج پھراواں دے رو کے مینوں ادن انج نہ کھنجا کیوں ولیے باج پھراواں دے
گھن پتر بیمار دی ٹیک گھن زخمی ترے پر جایا کھواں داخل تھئی گھر مددار نو سونا لگدا ماں تے مددار نو سونا لگدا جی سید جی کرم لکھوار لکھوار میں تے آرام نال دو ستر آکھنیاں صدقے گل بڑی سونی ماتمی کیتی اس اپنی عقیدت نال ستر آکھی ہے اس اگے انجا کولی وطن تے نسل مکا اپنی تے گن پتر بیمار دی ٹیک گن زخمی درے پر جایا کھواں داخل تھئی گھر ادب دی لاکھ نہیں سننے لے لوگ اگلی ستر آنکھا نہیں ہویا کی ادب پیا رہی زخم لکھیں دی کسنیاں دے تے غازی دی مانا ویکھے وجہ کری آئیو مر تو پہلے مر ویسی نا قید میری صدقے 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 اللہ توڑے وین قبول کرے حوصلہ کر جوانی ہے مانے حوصلے نا بہت سونا استقبال جی کرام صدقے ماتمی آدھا پہ دعا منگ شاللہ کوئی دھی واپس آوے تے پیکا شہر وسدا ہوئے دو سترہ انشاء دی موت ہے سترہ نہیں میں ڈردا نہیں سی پڑھ رہا اسلم گل نہ کردا میں نہ پڑھدا شاعر لکھیاں اس تو بعد اس میں فون کیتا جس لکھیاں گجرا والے دا شاعر باجی بند لکھدا ہے فون کر کے لکھائیاں میں تے لکھا کے تے رننا تے میں آکھا یار اگلیاں دو سترہ ادھے دعا اے پہ منگنا میں موت آ جائے سترہ سنے تیرے جملے دی تائید کردا میں پیا دا چھٹی قید رباب تے لیلا دی تے ایک سال دی مدت دے بعد ترے سال دی بڑھڑی زہرا دی ودا لبدا اے کبار جی لکھ وار ہاتھ نہ بن میں تیرے جوانیاں مانے ترے سال دی بڑھڑی زہرا دی ایک سال دی مدت دے بعد ترے سال دی بڑھڑی دارا دی بدل لبدا اے کبھار ترے سال دی بڑھڑی دارا دی بدل لبدا اے کبھار بہت سونا تسی استقبال کیتا ایتھے دو سترہ کے ایتھے میں سلام کر جانا ہے لے آؤ قبلہ لے آؤ اکلا دا رک جاؤ تو میں دو سترہ آکھ لواں ترونجا چترے محمل لکھا میرے پاس ہر گھر چ اولاد ہے ہر گھر چ دھی ہے اگر میری مجلس میرا کو سنی پھرا بیٹھا ہے گھر جا کے دھی دا چہرہ ویکھیں تینوں پتہ لگ سی دکھ کی ہوندا ہے ترونجا چترے محمل 120 مزدور ہے 12 84 یتیمائی چونو بغیرتا دے سجاد قید رہائے وطن وال ونج باکر دا بابے دی رت ودی دے سجاد نہ دی قید چٹیو خوش ہونے ترونے باکر دا بابا دے خوش ہونے جنوں پتا ہوے دروازے تے پھرا استقبال واسطے کھڑے نا میرا ریا کوئی نہیں میں کہندے سہارے تے خوش ہواں لاہور والے تسی نے سمجھنا تے کینوں سمجھاواں باکر دا بابا ٹریا علی دی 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 بی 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 دی سجاد وکھرے پہ ٹر دے او قید چھٹ گئی ہے اماں قید رہائے بی بی دی مطلب میں جت گئی جڑا جیتے وہ شرطاں منویندے بیبیا دی جاؤ نو آکھ میلی پہلی شرط ہے میں شام وچ وکھرا مکان دے اماں مکان دا کیا کر سو بیبیا دی میرا دل لے میں پہلی مجلس کراواں جدی ذاکرا میں خدا بنا بیبیا دی شام وچ اعلان کراوے عورتاں نو آکھن کٹھیاں ہوڑ شام دیاں عورتاں کٹھیاں ہوا جھوٹ بولا میں معاشرے محمد دی دا مجرم 80-90 ہزار عورت کٹھی ہوئی درمیان وچ کھڑو گی 72 دی ماتم دار سر تو علی دی کپڑا لایا بی بی ادی شام دیاں وسدیاں عورتاں جدوں میں آئیاں تو سامنے پتھر مارے
ਬੀਬੀਆਂ ਦੀ ਹੁਣ ਮੇਰੀ ਕੈਦ ਆਏ ਪਤਲ ਪਈ ਵੈਨੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜਦੀ ਹਸਰਤ ਰਹਿ ਗਈ ਹੋਵੇ ਪੱਥਰ ਲੈ ਆਓ ਮੈਂ ਸਖੀ ਦੀ ਧੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਪੱਥਰ ਲੈ ਆਓ ਸਦਕੇ ਜੀ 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 ਔਰ ਦਾਦੀ ਨਹੀਂ ਸਹਿਣ ਸੰਦਰੀਆਂ ਨੁਕਰਾਣੀਆਂ ਸਾਨੂੰ ਆਦੇ ਰਹਿਣ ਬਾਗੀ ਏ ਬੀਬੀ ਆਦੀ ਏ ਬਾਗੀ ਨਹੀਂ ਮੇਰਾ ਵੀਰ ਨੀ ਮਾਜ਼ੀ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਔਲਾਦ ਦਾ ਦਰਦ ਇਹ ਨਾ ਸਮਝਣ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝਦਾ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਜ਼ਿਆਦਾ ਜਾਣ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆਰਾਮ ਨਾਲ ਲੱਖਣੇ ਤੂੰ ਰੋ ਨਾ ਰੋ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਬਾਬਾ ਜੀ ਜ਼ਈਫ ਔਰਤ ਉੱਠੀ ਬੀਬੀ ਅਸਾਂ ਤੇਰੀਆਂ ਨੁਕਰਾਣੀਆਂ ਬੀਬੀ ਕੋ ਹੁਕਮ ਕਰ ਸਾਡੇ ਲਾਇਕ ਮੱਤਨ ਜੋ ਪੀਵੇ ਨਹੀਂ ਹੈ ਦੱਸ ਤੇ ਸਹੀ ਸਾਡੇ ਲਾਇਕ ਹੁਕਮ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨੀ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲ ਬਣ ਗਏ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਕਮ ਨੀ ਇੱਕੋ ਮਿੰਨਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਮੇਰੀ ਕੱਲੀ ਧੀ ਰਹਿ ਗਈ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਏ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਦਾ ਪਾਰਾ ਦਿਵਾਏ ਸ਼ਿਮਰ ਤੋਂ ਡਾਡੀ ਡਰੀ ਸਦਕੇ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਵਾਲੀ ਮਜਲਿਸ ਇਹ ਕੁਝ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਦੂਸਰੀ ਸ਼ਰਤ ਲੁੱਟ ਕਰ ਬਲਾ ਦਾ ਮਾਲ ਧੀ ਜੀ ਕਰਾਂ ਸੈਯਦ ਸੈਯਦ ਵੀ ਹੈ ਅਦਾਦਾਰ ਵੀ ਹੈ ਅੱਜ ਜਿਵੇਂ ਸਹਿਣ ਆਖਿਆ ਨਾ ਹੁਣ ਜਾ ਔਰ ਦਾਦੀ ਇੱਕੋ ਹੁਕਮ ਕਰ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਕਮ ਨਹੀਂ ਇੱਕੋ ਮਿੰਨਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਮੇਰੀ ਕੱਲੀ ਧੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਮਾਂ ਹੋਵੇ ਧੀ ਨੂੰ ਕੱਲਿਆਂ ਨਹੀਂ ਛੁੜੇਗੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਵਤਨ ਪੀਵੇ ਨਹੀਂ ਆ ਮੇਰੀ ਧੀ ਸ਼ਿਮਰ ਤੋਂ ਡਾਡੀ ਡਰੀ ਹੋਈ ਹੈ ਲਾਹੌਰ ਦਾ ਗੈਰਤਮੰਦ ਦਾ ਦਾਰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਤ੍ਰੀਜੀ ਸ਼ਰਤੇ ਬਸ਼ੀਰ ਪੁੱਤਰ ਜਦਲਮ ਦਾ ਮੁਹਾਰੀ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਦੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਬਸ਼ੀਰ ਨੂੰ ਕਿਵੇਂ ਜਾਣਦੇ ਹੋ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾ ਜਦੋਂ ਮੈਂ ਕੜੀਆਂ ਪਾ ਕੇ ਦਰਬਾਰ ਖੜੀਆਂ ਬਸ਼ੀਰ ਪਾਣੀ ਦਾ ਛਿੜਕਾਓ ਅਦਾ ਕਰਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਪਾਣੀ ਛਿੜਕੇਂਦਾ ਹੋਇਆ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰੇ ਫਿਰ ਝੁਕਾ ਕੇ ਹੌਲੇ ਜਲੇ ਜਲਾ ਲਾ ਦੇ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਰੱਲੇ ਕੁਸ ਗਈ ਹੋਵੇ ਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਦੀ ਧੂੜ ਸ਼ਾਮ ਨਾ ਆਵੇ ਜੀ ਕਰਾਂ ਤਿਆਰੀ ਕਰ ਲਫ਼ਜ਼ ਆਖਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਚੌਥੀ ਸ਼ਰਤ ਹੈ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਦਾਜ ਮੇਰੀ ਪੰਜਵੀਂ ਸ਼ਰਤ ਹੈ ਮੈਨੂੰ ਤ੍ਰੈ ਮਾਮਲ ਮਿਲਣ ਤ੍ਰੈ ਮਾਮਲ ਮਿਲ ਗਏ ਹਰ ਸ਼ਰਤ ਲੈ ਕੇ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਜ਼ਿੰਦਾ ਵਿੱਚ ਆਇਆ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਚੁਰ ਆਉਂਦਾ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਇਆ ਝੂਠ ਬੋਲਾਂ ਸਾਹਮਣੇ ਅਲਮੇ ਪਾਸੇ ਮੈਂ ਝੂਠ ਬੋਲਾਂ ਇੱਥੇ ਹੀ ਮੈਨੂੰ ਮਾਲਕ ਸਦਾ ਦੇਵਣ ਤੂੰ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਤੂੰ ਜਾਣ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜਾਣੇ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਇੱਥੇ ਸਲਾਮ ਕਰ ਜਾਵਾਂ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਇਆ ਸੈਯਦਾ ਦਾ ਕਮੀਨਾ ਬਾਕੀ ਸਾਰੀਆਂ ਸ਼ਰਤਾਂ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਦੀਆਂ ਇੱਕ ਸ਼ਰਤ ਮੇਰੀ ਹੈ ਬੇਗਰਤਾ ਦੇ ਕਿਹੜੀ ਸ਼ਰਤ ਸੈਯਦਾ ਦਾ ਇੱਕੋ ਸ਼ਰਤ ਹੈ ਮੈਂ ਉਹ ਜ਼ੰਜੀਰ ਨਹੀਂ ਦੇਣੇ ਜਿਹੜੇ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਪਾਇਲ ਕਬੀਲਾ ਦਾ ਬੱਚਾ ਸੈਯਦਾ ਦੇ ਉਹਨਾਂ ਜ਼ੰਜੀਰਾਂ ਨਾਲ ਮਾਵਾਂ ਦਾ ਖੂਨ ਸੈਯਦਾ ਦੇ ਭੈਣਾਂ ਦਾ ਖੂਨ ਸੈਯਦਾ ਦਾ ਗੈਰਤ ਬਰਦਾਸ਼ਤ